اینو نہ قصہ جینزی رافتے کے زومرزم پارا افتا بارہ وٹے 1997 2012 نہ درمیان پیدا مروکنگا نسلے جنریشن زی پارے منہ ماہرین 2015 والا تیم جینزی ٹی شمار کے رہے دا کا مستنا جنریشن اکتے نہ چنکی یا جوانی ٹی دنیا تبدیل مننگا ضرور خنار ولے جنریشن زی نہ دور ٹی تبدیلی نہ سلسلہ باز تیزیت شروع مس دامو اولی کو نسل ارا کے چنکیاں ڈیجیٹل دور خنسا بلومس یعنی موبائل فون انٹرنیٹ آن لائن بزنس یوٹیوب فیس بک او ایلو پلیٹ فارمز آتے ابتدا غان استعمال کرنے کی شروع کرے ارا کے مستنا نسلاتی کی نسی تو غسسر مختلف ماہرین تا تحقیقات دا پارا کہ جینزی یا زومرزاک بعض معاملات آتی تی حقیقت پسند ہو داک سوال الرفر ہے گراتا زیا تحقیق کے رہے تیز ذہننا مالک ہو ٹیکنالوجی یا واقف ہو آن لائن بزنس آن لائن ہنر ایل کننگ و تعلیم حاصل کننگان پو داکان بیدس ڈیجیٹل کرنسی تا باروٹو معلومات تخیر ہے تینا مسائلہ تازیہ سوشل میڈیا و ایلو پلیٹ فارمز آتیا ایتم کے رہے دافتے روایت شکنم پا رہے وجہ دا دے کہ دامو ور روایت آتیا عمل کپس اراکی مستنا نسلک کرے رہے دافتا اثر داخت زیادے کہ سیاستداناک مریر چاہے بلا بلا کاروباری کمپنیک مریر یا ایلو شعبغاک مریر دافتا توجہ حاصل کرنے کے دافتا مزاج نہ گڑاتے موناتے رہے حتیٰ کہ قبائلی نظام ٹیم دافتا وجہان تیزی اور تبدیلی بننے گٹیے محققاک دافتا خامی تے بیان کرے سا پارا کہ دا نسل دے پدے یا رشتہ غاتیان مر رہنے گٹیے شاید اندہ وجہ کہ طلاق آتا ریشو ٹی اضافہ مننے گٹیے مشترکہ فیملی ٹیم رینگنگ نہ سلسلہ کم مننے گٹیے اکثر دا نسل نہ دوستیم پائیدار مفق زومرزات جلد بازو نسل اسپاننگک انت کارے مسکیر کارم نہ نتیجے بازو خوارے یعنی بے صبرو اندہ وجغان بازا کمپنیک دافتا بے صبرہ طبیعت و مزاج نہ وجغان دافتا بجائے داکان مستنا جنریشن آتے نوکری آتے خنگ زیادہ پسند کیرے دافتا دا خامی مرے کے داتے نہ زیادہ وقت اسکرین تیر کیرے ڈپریشن و ذہنی بیماری و بے تغی نہ شکار مننگٹیو زومرزک دنیا نہ آبادی نہ کم و بیش 30% ہو ارافتا دوتے ٹی دنیا و بروکنگا نسلاتا مستقبلی اگر اندافتے غور کن تو دا سمجھ بریک کے دافت مستقبلٹی ہم دنیا بدل کرسا کرور یا دنیا بدل مرسا خنور زومرزاتا دورٹی تیزیت پیشغاکم تبدیل مننگٹیو ڈیجیٹل فراڈ مرو جاٹے اتا کے بازا نوکری ختم مسنو تو بازا پوسکننگا پیشغاک پیدا مسنو دا پاننگم ضروری ہے کہ ار جاگنا زومرزاتا مزاجٹی مچٹ باز تبدیلیم نظر بریک